እግዚአብሔር ቃል ስለ ደይወድቕ ንሕና ኣብቲ ቃል እግዚአብሔር ተመስሪትና ደው ኢልና ሱር ሰዲድና ጠጦ በቃ እሰያ በቃ ናህና ዌፐን ንሰያ ተሓደሱ ኣእምሮኡ ዝተሓደሰ ተሓዲስካ እንድሕር ደይፀኒሕካ ግን ሓንሳ ምስ ወቕዓካ ትወድቕ ማለት እዩ ወይ የዳኽመካ ፀንሕ ቀሲሉ የዳኽመካ ሓሳባት እንዳሃበ ከመይ ገይሩ ተወቃዒ ፀላእ እኳ ግን ሓሳባት እንዳሃበ የዳኽመካ ፊሊናት እንዳሃበ ኣብ ዝስማዓካ ነገራት ካብ ምስማዕ ክንወፅእ ኣለና ብምስማዕ ወይ ብፊሊን ኣይትመላለሱ ኢሉና እንታይ ዳ ጻድቕ ወይ ኣማኒ بأمنت ينبر بأمنت بهوت ينبر انتي مالتيو بأمنت بهوت ينبر مالت صادق وأماني بقال ينبر مالت أمنت بقال مالتي سلازي بتقال تنبر قال إخزابير كم زنديلو قليل جرنا هنري يبلنا قال إخزابير كم زيلو دولو أب قال إخزابير دوي للهو بزقون عنا تشالنج زلنا لو ما أنتي أنا خاني زقون عنا تشالنج زلنا أنا خا تشالنج جبر الله مالتي تشالنج دلنا يكون ندبل تحسنا خنوات خم نخل رجيسنا خنوات خم نخل شافلي كمان نمرز رجيسنا خنوات خم نخل تشالنج جبر الله بزقون يكون بقول يكون بفاميلي درجة يكون بحمام يكون بريليشنشيب يكون بسرح يكون بزقون سيد عنده